هتي ڏسان ٿو متان هي ڇورا هيڏي ويندا آهن نه بشني سڄا. منهنجا ڀيڻ سڄا پئسا ڪڍي ويا آهن. امان ڏنا، هاڻي امان مان کي گاريون ڏيندي هوندي، مان ڪاڏهون پئسا بصرن ۽ پٽاٽن جا، اهي به بشني ڪڍي ويا. هنن کي مان ڏسان ٿو، هيڏي وڃان ٿو، هتي رهندا آهن بيهه. قرآن جو قسم آ، منهنجي جيڪو پئسا هيا نه، اهي امان ڏنا هيا. پٽاٽا به وٺي آ، بصر ٽماٽا وٺي آ، اڃا به وٺي هوندي. هي هڪ ٿي ويو، مان ڪهڙي مهل ويندم، منهنجا پئسا ٽماٽا ڇا ڇا تي رات گهوٽو ڪيو؟ ٿيو ڇا آهي، اهو ته ٻڌاء. ڇو ٿيو آهي؟ منهنجا پئسا توهان ڪڍي آيا آهيو بشني توهان. بشني هاڻي تون ڳالهائين ڪيئن ٿو؟ بابا بس بس، ڳالهه نه نه. بشني وسان. نه نه نه، توهان بشني. اسين جاء تي اچي اسان سان ڳالهائين ٿو. بابا قرآن کي مڃو، مان نه، توهان بشني نه آهيو. هاڻي ته ڏسيس يار مت به تڏهن ته اسان کي چئي ٿو بشني، توهان پئسا ڪڍي آيو. بابا معاف ڪيو، معاف ڪيو، الله بشني نه آهيو، منهنجا پئسا ڪڍي آيا الله امان. طريقي سان ڳالهه ٻڌ، مان وڃان پيو، هن جا پئسا ڪري پيا ۽ روندو اچي پيو، وري اسان کي بشني چئي. ڏس نه توکي چيو در ڏئي ڇڏيندو ڪر، ڇو نه ڏنو در؟ وسري ويو. ها، منهنجا هي ڪڍي آيو هوندو، هي توهان جي بشني آ. بال بال حيا ڪر. توهان وڏا بشني، هي ننڍو بشني. ها اڙي وري بشني. بابا مون کي ڏيو، الله کي مڃو، مون کي امان ڪٽيندي منجهڻ. ڇو ٿو پادر پادر گهري؟ پئسا ڪري پيا. هاڻي هي معصوم ٻال تي پئسا پيا ڪري پيا. ڪري منهنجا پيدا ئي نه آهن، مان پنهنجو قابو ڪندو آهيان، مان پنهنجا الڳ قابو ڪندو آهيان کيسي ۾. او دٻلي ٻوٿيا، هي معصوم ڪاٿي گواهي ڏي نه، هي ماڻهو لتڙن سان ويندي سڀ خبر پئي. يار مان هاڻي ڪيئن ڪيان، مان ته ٻٽالن جا پئسا امان جا به اهي به هليا ويا. ٻٽالن جا پئسا، ٻٽالن جا پئسا اسان هتي لڳائينداسين. الائي توهان ڪرتا جو آهيو. وري وري اسان ڪرتا. قرآن کان مون کي ڏيو الله پئسا ڏيو ته مان بٽال وٺي آيان، مون کي امان کل لاهي ڇڏيندي منهنجي امان. پئسا لڌا، اوئي اٿ، سبزي وٺي اٿ اٿ. هاڻي هن کي ڀڄائي ڇڏيو. سبزي ڀڄائي ڪانه، ٻار سبزي وٺڻ ويو نه. ابا هيڏي، مون کي امان الله ڏاڍو ڳالهائيندي، خدا جو قسم آ، مون کي ڏيو يار، يار 150 هيو الله، 150 هيو. خلانت ٿي، 150 کان ايلي گهوڙا، ايلي گهوڙا مان ڪا خدا جي پوء مان ڪو وڏو ڪو حادثو ٿيو اٿس. مان جو ڪو ڪروڙ به نڪري ويو ته پئسا 5000. 150 کان هلي قد ڏس. اري توکي خبر نه آهي، امان جيڪا مون کي ڪٽيندي نه، يا سبزي جا پئسا ڏنا اٿس، منجهند ٿي وئي آ، هو گاريون ڏيندي هوندي مون کي، ڇورو ويو ڪاڏي، اهو سبزي وٺڻ ويو آ. تو مر ملئي نه، منهن تي 150 به سنڀالڻ جهڙو نه آهين تون. الله پاء کيسي ۾ رش هئي، هو مان کي لڳي ٿو ته اهو ڇوڪرو ڪڍي ويو آ. وري الزام ڇوڪري تي نه هڻو ري. ڇوڪرو ته منهن تي تنهنجي تي گواهي ڏئي ٿو، توکي ڪٽيائون ڀلا. ها ڏس. بشني معصوم ٻال هو اسان جو، مدرسي کان موٽجو اسڪول ويندو هو، هاڻي اهو ڪم ڪندو. نه صبح کان وٺي توکي مان 150 روپيا ڏنو، پٽاٽا وٺي آ، هن ٽائيم ڪاٿي آهين تون؟ بابا پئسا منهنجا جيئن نڪتم نه گهرئون، رش هئي، مان ڏسان پيو الائي ڇا هڪڙو نانگ جهليو ويٺو الائي ڇا، اتي ننڍڙو ڇوڪرو آيو سهي هيڏي پاسي سان، پوء جو مان نڪتم ته ڏٺم ته 150 ئي ناهي. ڪاري هر کاوائي ني نانگ ڏنگ نه هئي. نانگ ته پري هو، مان هيڏي هيم. آهي ته بس ڪٽڻ جو، بس هاڻي ڪٽڻ جو، پادرن جو حقدار ڪٽڻ جو. توهان به پادر هڻندا، امان پادر هڻندي، مون کي ڏيو 150 ته مان سبزي وٺي وڃان. الله جي نام تي گهر ته خيرات جون ڪن نه، اهو ئي ڪي دشمني هو تير ڳالهائڻ تميز اها ٿي. بابا بس هاڻي وري نئون وري بهانو من پنڻ ته نٿو، هاڻي چيو مان کي ڏيو. پهرين به، پهرين به 50 50 ڏيون ٿا پهرين به. ها بالا هي تيري پڙي الله جي نالي ۾ 50 ڏيو، مون کي امان کان بچايو. منهنجي امان جي موچڙن کان بابا ته. اري ها ڏائي تو، ڏائي تو. بشني وري بشني هو چئي، هاڻي بشني لڳون ٿا ته. ڇو اهي پئسا هن کي نه ڏينداسين. وري ڪيئن؟ هن کي ٻه ٻه لپاٽا هڻو، اڙي پوء پئسا ڏيو، پوء هن کي قدر ٿيندو پئسا ڪيئن لڪائبا. اڙي بابا لپاٽا ڪير ڇا جي لاء؟ ٻه ٻه لپاٽا هڻو. ها اهو فيصلو اسان جي ڀاء سٺو ڪيو آهي، صحيح ڪيو آهي. آئنده جي لاء جيئن تون پنهنجا پئسا سنڀاري کڻي، سنڀاري سودو وٺي اچين، ٻيهر اهڙي غلطي نه ڪندين تون. ته امان جي پادرين کان تون بچين. هاڻي امان پادر جتا هڻندي ته هتي جتا. خبر پوي. ڪهڙي هنڌ آهي؟ مان کي ڪري هئي. بابا هاڻي ته پا ڏيو ته صحيح نه، هاڻي ته ڏيو. هن لعنت کي چنبو هڻي نٿو اچي. ڏي سو ڏي. ابا ڏيو ها ڏيو يار. ڏي 50 ڏي 50. يار روپيو به ڪونهي پورا جو قسم آ هي ڏس هي کيسا ڏس. 50 نه پا. اي 50 نه ٿئي اهي ٽماٽن جو. 50 ڏيئي وڃ. ڏيئي وڃ اسان کي. ها نه ته هتي بازار ۾ ڪٽينداسين هتي پئسا ڪڍنداسين. ٻيهر ماڻهو کڻي ته 2-3 هزار کڻي. بيشري لوچين وارا ڪم 150 کيسي ۾ کڻبو آ. ابا 150 ئي منهنجو ذليل ڪيو مان کي 2-3 هزار ته مان کي رلائيندا. پٽ ٿڪ منهنجو ٿيندي نه تون 1000 کيسي ۾ ته. توهان وري هتي سياڻا ٿيا هئا نه. بشني ڪري هاڻي وري جهڪا ته. ڀاڄي وٺي وڃان مان انتظار. هل هل نڪر هل هل. جيڪو اسان کي جيڪو تپا به آيو اسان کي ها نه. اهو سبق صحيح ٿي صحيح ٿي. اهو مان به هتي رڪي وري پوءِ هي ويندو. بشني آ نه مان هتي نه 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 توهان نه توهان نه توهان نه الله نه توهان نه توهان نه خدا. هل هاڻي هل هل. اڙي هليا ڇورا. هلي ويم. گهڻا هيس کيسي ۾؟ کيسي ۾ هيس 150. اڙي لعنت. غريب. ستون ڏينهن ٿي هن ڪم کي اڃا ته اهي سڀ 1000 هڻ 1000. هي اليڪشن جو دور ٿي جاتي جلسو ڏسين گهيري وڃ. 1000 رپيو هيس ئي نه. نه ڇڏ موبائل نه ڇڏ پئسا. موبائل هيس يار. هيڏي جيڪو پڪڙي نه علي رام ڦاٽڪ رو. چلو ٿي وڃي. چيو مان چوري ڪندو هان هيئن رو ڳوڙها هلائي ڇڏيون هاڻ پوءِ هر ڪنهن کي احساس ٿيندو ننڍڙو ٻار آ. هٿ ماس محسوس ئي نه ٿيس. ٻڌ هاڻي هن کي موڪليون ٿا پوءِ رابر چونڪ آهي نه. ها. اتي جلسو آهي وڏو. ها. شام جو هن کي موڪليون ٿا اتي وري ڏس ٻڌائيس ٻڌائيس. ٻڌ هي اليڪشن هلي ٿي نه. وڏا پئسا. وڏا پئسا جاٿي به جلسو ڏسي نه جلسي ۾ اندر گهري وڃ موبائل هجي پئسا هجي. 5000 هوندا ته آئي فون موبائل. ٻڌ. ٽيڪجي وينداسين. ها هي لانتي سونيو هو 150 ڪڍي ٿي 200 وٺي ويو 50 اڃا نقصان. اها نه لڳي هٿ ۾ پر باهه ڏي جتي. اڙي هي پٽڪو ڪري آ هتي اهڙي گهوڙا ڪري آ چڱو ٿيو نه ڀاڳي. وڃ هاڻي شام جو. ٻڌ اهو ڇا شام جو اهو ٽڪا بڪا ورتيون هجن شام جو ڇا ٽڪا. ها منهنجو ورتي وڃان اهي ڇا آهي ڪباب ڪباب ورتي وڃان. هل هلا مالڪ هل. بورڊ آهي نه. ها. انهي جا نٽ کلندا آهن نه انهي ۾ پئسا وجهي ڇڏيندا. ها ائين ڪندا هل تون هلا. پوءِ ته بيئر وٺي وڃان بيئر. بيئر. 250 ۾ ملندا. هڪڙو منٽ تون هن ڪوئي به وٺين اسان 2 ڪلوميٽر تنهنجي ڪڍ هونداسين. ڪوئي به وٺي نه ان کي اسان بيستو اسان ڪنداسين پئسا به ان جا بيستو به ان ڪنداسين. اڙي هي ڏس معصوم هي روئي ٿو شرم ڪر هي تنهنجو پئسا ڪڍندو اسان ويٺا هونداسين. يقين نه ڪندو. نه ڪندو بال تي يقين نه ڪندو. ڪم کي پٽيندو هوشيار آ. لعنت آهي پيو. 6 مهينا ٻيو ٿيو نه هي لکاپتي ڪندو هوشيار آ. هوشيار به آ دلير به آ. سائين ڪم کي پٽيندو. الله مالڪ آ. يا علي مدد جيئي سنڌ جيئي لطيف جيئي لطيف جي ٻولي. منهنجا پيارا سنڌ واسيو هي جيڪو اسان وڊيو ٺاهيوسي اها حقيقت آهي. هي ننڍڙا ننڍڙا معصوم ٻار آهن هنن جو وڏو ٽولو ٺهيل آ. 5-8 وڏا آهن ۽ 4-5 ٻال اٿن. پوءِ انهن کي چون ٿا وڃو توهان ڪنهن جي جيب ڪتريو ڪنهن جي موبائل ڪڍيو بس هجي يا اسپتال هجي يا هي جلسا جلوس هجن ميلا ملاکڙا هجن اتي اهي معصوم ٻار ننڍڙا هاڻي هن جي عمر آهي هي ڏسو يقين ڪيو ان جيترا ٻال ان کان ڪم ڪرائين ٿا ۽ اهي کيسا ڪٽرائين ٿا موبائل چوري ڪرائين ٿا. پوءِ جڏهن اهو پڪڙجي ٿو پوءِ واٺا ان جا 4-5 ان سان ساڻ آهن. پوءِ هاڻي لازمي منهنجي ڪا شيءِ وڃي ته مان هن کي چنبا هڻندم. پوءِ اهي ايندا يار شرم ڪر حيا ڪر هي معصوم ٻال آهي روئي ٿو هاڻي هي تنهنجا پئسا ڪڍندو. ۽ يقين ڪيو ائين ٿئي ٿو ڪو مجبور آهي لاچار آهي بيوس آهي خدارا ڪنهن کي دانهن ڏيڻ جي بجاءِ پنهنجي جان جو ۽ پنهنجي کيسن جو پنهنجي موبائل جو پاڻ خيال ڪيو ته ڪنهن تي ڪا ميار نه ٿيندي يا ڪنهن کي ڪو چئبو به نه. دوستو وڌ ۾ وڌ توهان پنهنجي کيسي جو جيب جو خيال ڪيو جاٿي به وڃو پروگرام ۾ وڃو بس ۾ هجو پنهنجو ضروري خيال هجي ٻيو توهان کي ڪجهه به نه ڪري سگهندو. دوستو هيءَ آهي اسان جو ولي محمد کيرو ۽ بودو نالي سان مشهور آهي. هيءَ اسان جو دوست آهي آرٽسٽ آهي ڀلو. اسان توهان کي هٿ ٻڌي عرض ڪنداسين جاٿي به وڃو پنهنجي جيب جو خيال رکو. مولا توهان کي خوش ڪندو. ساٿ سلامت سنڌ سلامت. يا علي مدد.